السلام علیکم سنگتاں، چون ئے شما؟ ہر کجا ئے وش و وشحال بات ئے۔ بلوچی زبان ءِ گشندہ شبیر باکری ءِ البم شش ہمے زوتاں شنگ بی۔ اے نوار ءِ نام ایں چراگانی زندگی۔ اے سوت ندراں مہروانیں پدا دشتی و فضل حیات ءِ نام ءَ۔ سوتانی زیمرکار محمود بلوچ، بینجو بیزن بزنجو، ردم داتگاں لالا عثمان ءَ و بانسری نومی بائی، سروز عارف مزار، پنجگ شاہجان عمر، مکسنگ حفیظ بلوچ و ریکارڈنگ بیتگاں بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ ہاسیں منتواری حاجی پدا دشتی، باسط پراد و نصر بلوچیگاں۔ اے نوار ءِ کل سوت 12 آں و سوتانی لڑ چو اے وڑا ایں۔ اولی سوت، تو ساہا مان کنانے، شاعر منیر مومن، طرز اکبر زہیر۔ دومی سوت، نہ آپے وارتگ نہ نانے وارتگ، شاعر ڈولی بیگ، طرز شبیر باکری۔ سیمی سوت، مارا رنجینتا تئی بازیں گماں، شاعر اعجاز بزگ، طرز فاروق فرخان۔ چارمی سوت، میریں بلوچ ہید یکیں تہی، شاعر فضل حیات، طرز شبیر باکری۔ پنچمی سوت، دروگیں قولانی اعتبار کتگے، شاعر سلیم ثابت، طرز سمیر رحیم۔ ششمی سوت، پری رنگ تو زہر مبو، شاعر رحیم راج، طرز سمیر رحیم۔ ہپتمی سوت، کئے اشکنت باریں دردا، شاعر درآمد دشتی، طرز سمیر رحیم۔ ہشتمی سوت، تئی چم چم کماراں، شاعر منظور مراد، طرز اصغر مراد۔ نومی سوت، مرچی جلوہ دیانے پری، شاعر عزیز دشتی، طرز تاج گوادری۔ دہمی سوت، توبہ توبہ چہ منی حالا، شاعر جاسم عظیم، طرز اقبال زہیر۔ 11می سوت، تئی پیمیں شررنگ و کنڈ بروان، شاعر شے یک صمد، طرز یعقوب سمین و شبیر باکری۔ 12می سوت، ترمپے نوشاں نوں بگندے، شاعر یونس مرید، طرز سمیر رحیم۔ اے سوت شبیر باکری جندے یوٹیوب چینل ءَ شنگ بنت ایں۔ و مئے چینل عبداللہ امام یوٹیوب چینل ءَ ہم سبسکرائب کنے۔ سلامت باتے، ہچ گم مگنداتے، من شمے کستر وقار ہارون وقار۔